Alors, c'est un texte تعطى ليا باش نجاوب على لي كيسيون نصحح لي كيسيون. الناس اللي معنيين بهذا لو تكست بغيت نشرح لهم واحد الحاجه بان ادو هم سماو بها الناس اللي هما اكرو ا فيسبوك اللي كي بوف با سو باسي دو فيسبوك. مفهوم؟ دونك هاد الناس يعني كيحماقوا على الفيسبوك ما يقدوش يخرجوا منه. دونك دابا حنا غادي نجاوبوا على لي كيسيون ان شاء الله. التكست راكم عارفينو. دابا اون باس او كيسيون. او كيسيون قال لك compréhension de l'écrit. Coche la bonne réponse. Ce texte extrait من un livre, une revue, un journal. قراو هنا في الاخر اش كاتبين revue psychologie mars 2013. Donc c'est une revue ماشي un journal. C'est une revue. D'accord? Justifie ta réponse par les éléments du texte. غادي تكتبوا هنايا غتجيو هنا وغتكتبوا بان revue psychologie mars 2013 صافي. دونك انا غادي نرجع معكم شنو كتبت انا. كتبت بان compréhension de l'écrit. Question 1 A, une revue. Question 1 B, ce texte est extrait de revue psychologie mars 2013. Texte adapté. صافي شفتوه مفهوم. يلا عندنا la question 2. Que représente l'image pour vous? اشنو كتعني الصورة ليكم؟ ندوزو la réponse. L'image représente des élèves qui se divertissent, se reposent sur leur ordinateur avec Facebook. يعني كتبين لينا وليدات كيرتاحوا كيتفجوا في l'ordinateur ديالهم مع فيسبوك. ندوزو la question 3A. À quelle forme est le titre? شنو هي la forme ديالو؟ كي دايره la forme ديال هاد le titre. D'accord? Donc il est هانتوما كتشوفوا il est sous la forme d'une question. شفتوا؟ Il est sous la forme d'une question. عندنا question أخرى. La question B numéro 3. Ados tous accrus à Facebook veut dire واش بغات تقول بأن ados tous détestent Facebook ou là les vieux adorent Facebook ou là ados tous trop attachés à Facebook. Donc la question la question B هي tous trop attachés à Facebook. شفتوها؟ tous trop attachés à Facebook. كملنا من la question 3. On a fini la question 3. On va passer à la question 4. Je كيقولوا لينا في la question 4. Qui est l'auteur du texte? Qui est l'auteur du texte? L'auteur du texte هي Anne Longchamp. Anne Longchamp هي مولات هاد le texte. Question 5. Quelle est la fonction du paragraphe souligné? Un paragraphe souligné هو واحد الباراغراف كيكون مكتوب بواحد الخط غير الخط العادي. Quelle est la fonction ديالو؟ هادي question 5. Donc هاد le paragraphe question 5. Il nous éclaircit, nous explique les deux termes. كيوضح لينا كيفسر لينا جوج كلمات مهمين. ادو اشنو بغات تقول اشنا هي المعنى ديالها وفيسبوك اشنا هي المعنى ديالها. داكوغ. Maintenant nous avons la question 6. La question 6 اش كتقول؟ Quel est le problème traité dans le texte? شنو هي المشكله اللي هي موجوده في هذا التكست؟ هو هذا التكست هاد الدراري اللي مسمينهم ادو هما ناس مدمنين على الفيسبوك ما كيخرجوش منه كيلقاو فيه راحتهم ولكن ديك الراحه ماشي راحه حقيقيه ماشي شي حاجه عندها اساس هي سوبرفيسيال هي فيرتوال. فهمتوني؟ هما كيتصور لهم عقلهم بانهم هما راهم عايشين مع داك الفيسبوك. المهم هي لا ريبونس هي ديال la question 6. La question 6 هي l'adolescent vit beaucoup كيعيش بزاف dans un monde في واحد العالم فيرتوال غير حقيقي
و assez superficiel يعني superficiel ما عندوش واحد التركيز، ما عندوش شي حاجه هذا لو موند. لحقاش ملي كنتلاقاو في الفيسبوك انا نكذب عليك وانت تكذب عليا وهي تكذب عليا، يعني واش حنا حقيقي داكشي؟ لا، تقدروا تلاقاو مع واحد ولا وحده كتهضر بصح، ولكن هي اون جينيرال ما كاينش الصح. داكوغ؟ دونك رجعوا لا كيسيون 6. شنو كتقول لا كيسيون 6؟ Quel est le problème traité dans le texte? هانتوما شفتوه. A. Justifie ta réponse par des éléments du texte. Les éléments du texte أنا خديت واحد سميتها واحد الموضع هي مي ليسونسيال هي هما يا الاساسي كيلقاوه فيه، كيلقاو لاميتي، لامور، لو كو دو غول. لاميتي هي الصداقه، كاين اللي كيلقى فيه علاقات، الولاد والبنات ما كيديروا علاقات. الله اعلم. واش فهمتوني؟ On passe à la question 7. D'accord, la question 7. Pourquoi l'adolescent est-il attaché à Facebook? L'adolescent est attaché à Facebook. C'est un monde ou عالم où فين هو il s'y retrouve avec tous les amis. يعني هو علاش هو il est attaché à Facebook؟ لحقاش في هذا العالم كيلقى جميع الاصحاب وجميع انواع ديال الاصحاب. واش فهمتوني؟ كيلقى بزاف ديال الانواع ديال الاصدقاء. مفهوم؟ هنا عندنا la question 8. Entoure la bonne réponse. Ce texte raconte une histoire sur les ados, informe le lecteur sur les bienfaits de Facebook ou bien décrit les des ados. Raconte une histoire qui شي حكاية. Non. Informe le lecteur sur المزايا ديال Facebook. Là. Décrit des ados. La question 8, il décrit des ados. D'accord? شفتوها. On passe à la question 9. هذه question يعني الشخصية. أنا غادي نجاوب عليا أنا إلا أنا تحط ليا هذا السؤال. Es-tu trop attaché toi aussi à Facebook؟ واش انتي معلقة انتي بالفيسبوك؟ اشنو جاوبت أنا؟ Non, je ne suis pas attaché à Facebook. أنا ما كيهمنيش فيسبوك، وأنا راه ما عنديش علاقة في الفيسبوك، يعني ما كندخلش ليه إلا قليل بزاف عاد. Justifie ta réponse. Justifie يعني غادا تبرهني لينا على la réponse. Je ne suis pas intéressé par ce réseau social. غنزيدو واحد الحاجة باش نزيدو نبرهنو la réponse. Pourquoi je ne suis pas intéressé par le réseau social? Car trop de mensonges. Trop de mensonges. Mensonge هو كذوب. D'accord? أنا غنولي ندوز لكم دابا les réponses تشوفوهم. لحقاش قبيله كانت شويه يدي كترعد، ولكن ما عندي ما ندير لكم لاباغي باش غنسجل، مازال ما جابوش. لا اله الا الله. الوغ هانتوما ها لي كيستيون، ها هو شفتوه، هانتوما شوفوا مزيان لي ريبونس، شفتوهم مزيان. داكوغ. انا غندور دابا لاباج، هانتوما كل حاجه كتباها مزيان. Vous avez vu, d'accord? Et puis on passe à la question 8 et 9. ها هي صافي. يلا كنتمنى باش تكونوا فهمتوا هادشي. شكرا لكم.